هي هي وڏو وزن آ سائين داڻن ۾. ماڻهو اولاد ڄڻيندو آ ڪو اولاد پڪڙي نه اهڙي چنڊي اولاد آ. انهي عمر ۾ به اسان کي ڪم ٿا ڪرائين. رک پوپٽ توجا ڪم نه آهن اهي هاڻي توجا جوڀني ويئي سائين. ڪو گاڏي باڏي ڏسان ڪنهن ماڻهو کي چوان. باقي اسان ڪو وزن زور آ سائين. ڪو وقت هيو ته وڏو وزن کڻندا هئاسي. ڏسان ڪو ڪنهن کي. هيڏو اچي نه ٿو همراهه يار. ادا ادا. جي. يار هي دانا ته پڄائي ڏي گهر. ڪاٿي پڄائي ڏيانء؟ مانجي گهر پڄائي ڏيندي ٻيو ڪاٿي پڄائي ڏيندي؟ تنهنجي گهر بابا مان فري وارو نه آهيان، ڪرائي تي سواريون کڻندو آهيان، ڪرايو ڏي ته جي بسم الله، ڪرايو نه ڏي ته آئون ويندو پيو آهيان. هيڏي هيڏي ڇو ڪرايو وٺندو آهين ڇا؟ ها ڪرائي تي سواريون کڻندو آهيان. ها ها. گهڻو وٺندين؟ ويندي ڪاٿي؟ رليل ڪالوني. رليل ڪالوني. ها نه. 500 روپيا رعايتي. 500؟ ها. ڪجهه رعايت ڪر، غريب ماڻهو 500 وڏا نه آهن. ڇا رعايت ڪيائين؟ ڊيلي پيٽرول چڙهيو کڙو آ، ڪڏهن 3 روپيا، ڪڏهن 5 روپيا، اسان جي ڪرائي تي توهان چوندا آهيو رعايت ڪيو. خدا جي سڻائي ٿئي، هل ماڻهو ڀلو لڳي ٿو 400 ڏجانء، اهو به تنهنجي سر سان. ويهه. 400؟ ها 400. 400 اهي ڀلا آهن، نه ته. ها اها رليل ڪالوني نه؟ رليل ڪالوني هتان بس 2 ڪلو ميٽر آ، ٽينشن نه ڪر. عقل ڪوڪو ته ناهي جو ٽڪڻ ۾ ٺوڪائين. ها وي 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 400 روپيا. ها هلون تڪڙو آ. هل هل. بس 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 سائين بس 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 گهر پڄي وياسي خير سان هي مانجو گهر آ نه سائين. ها. ها نه. پڄي وياسي نه. پڄي وياسي نه ڇو. ٺيڪ آ. لهو هاڻي ائين ڪر هٿ وجهائي وزن گهڻو آ نيان ۾. ڪاٿي هٿ وجهان هيڏي ٿي. ٿورو هيڏي ٿي سامهون ٿي. ڇو؟ ڪرايو ڏي نه. هي بس اندر رکي اچان ڪرايو کڻي اچان ٿو نه. واهه ڙي واهه تو جهڙا مان لکين ڊيلي هن موٽر سائيڪل تي گهمائيندو آهيان. پئسا ڏي اڳ ۾ پوء سامان لاهجانء وري گهر وڃان ٿو. هو يار ڪل ڪوڪو ته ناهي تنهنجي ٽڪڻ ۾ ٺوڪا هي مانجو گهر آ بس هي ٻاجهڪو اندر رکي توکي پئسا ڏيان ٿو نه. نه سائين تون مان کي اڳ ۾ پئسا ڏي. ٻي ڳالهه نه ٻڌايائين. هي مان اندر کڻي ويندومان نه ٻڌ مهمان به ويٺا آهن هن جيڪو آ پهچائڻو آهي ۽ پئسا کڻي توکي مان ڏيان ٿو ڪو مسئلو ئي ناهي نه ڇو؟ ڀلا منهنجو تنهنجي مهمانن جو ڇا وڃي يار پئسا ڏي نه اها وري ڪهڙي ڳالهه آ گهر وڃان ٿو هي تو جهڙا ماڻهو ڊيلي اسان سان ائين چڪر ڪري ويندا آهن پئسا ڏي ٻي ڳالهه ئي نه ٻڌائين. عقل ڪوڪو ته ناهي جو ٽڪڻ ۾ ٺوڪان ڪهڙا انسان هو ڪهڙيون روزيون ڪيو ٿا ائين روزيون ڪبيون لعنتي ري. ڀلي ڀلا لعنتي به يار تون مان کي چوين ٿو ڀلا توسان مسئلو ڇا آهي توکي چوان ٿو ڪرايو ڏي ڳالهه ئي ختم نه. ڏيان ٿو نه وڙهين ڇو ٿو ڏيان. وڙهان مان ٿو اڙي ڪرايو تون نه ٿو ڏين. انڊر ٽيڪر آ موٽر سائيڪل هلائيندو آ ڪو ضلعي جو مالڪ آ هي مان ڀاڄڪو اندر رکي پئسا ڏيان ٿو نه ڇو. خدا اڳي مڃ يار روزي جو ٽائيم آ ڀاء ڇو ذليل ڪرين ٿو مان کي تنهنجي ڪري هتي بيهي رهان، ٻي سواريون مان کي کڻيون نيان، ڇٽو ڪيو ٿي صبح صبح سان. بس وڃان ٿو، پئسا ڏيانء ٿو نه، مٿو ڇو ٿو کائين، پاڙي وارا ماڻهو ڇو ٿو کلائين، عزت آ نه اسان جي، تو وانگي بيستا ٿوري آهيون، لعنتي ري. ڀلا تون عزت وارو آن مان کي خبر آ. يار هن دير ڪئي آ همراهه صفا ڀيڻا مان کي بيزار ڪري ڇڏيو آ، الائي ڪاڏي ويو آ. اويو اچي ويو. ڪاڏي ويو موٽر سائيڪل وارو. هيڏي هيڏي هيڏي. جلدي ڪر. ڊاڪٽر ڏي هل مان مري وينديمانء. اڙي صدقو وڃانء مان پوري دنيا توجي مٿي لٽائي توکي بچايان ائين الائي ڪيئن توکي مرڻ ڏيندومان. سائين هي مانجي گهر واري جي طبيعت صحيح نه پيٽ ۾ ائين درد پئيس ٿو ائين ڪيو مانکي صرف 5 10 منٽ موٽر سائيڪل ڏيو مان ڊاڪٽر کي ڏيکائي اچان. ڳالهه ٻڌ گهڻو سهڻو نه ٿي مانکي ڪرايو ڏي مانجي جان ڇڏ وري موٽر سائيڪل ڏيانء. سائين ڏس نه الله توهان کي حياتي ڏي انسان انسان جي ڪم اچي ڀلي ڳالهه آهي نه سائين مانجي گهر واري مکڻ مور جهڙي مري پئي چڱي ڳالهه آ. نه سائين مان تنهنجي ڪم نه ايندومانء، مان کي مهرباني ڪرائي ڪرايو ڏي، مان وڃان منهنجي جان ڇڏ. سائين هي ٻائين کي ڏس، هي مائي صفا ائين چوم، جي جي ڪيا. جلدي ڪر مان اڙي مان هي سائين پهرين پوان ٿو، ائين نه ڪيو، ڏس مانجي گهر واري مري ويندي، سوان صرف بس 15 منٽ موٽر سائيڪل ڏيو، ڊاڪٽر کي ڏيکاري مان توهان کي ڏيان ٿو اچي واپس سائين. اڙي مري ته مري، چڙهي ماري انگوٺي، منهنجو ڇا وڃي. هي هي ڳالهائي ڪيئن ٿو مانجي گهر واري جي باري ۾، ڇو انگوٺي تي چڙهي، جيتري تڪ مان زنده هوان نه. پنهنجي گهرواري کي بچائي پوء ڇڏيندم. يار هاڻي تون مان کي ڪرايو ڏي مهرباني ڪر منهنجو ڇا وڃي توهان سان. اڙي بابا صرف بس مان کي 5 10 منٽ موٽر سائيڪل ڏي انجو به ڪرايو ڏيانء ٿو نه ڇو. اڇا منهنجي ڳالهه ٻڌ، نه ٿو مڙين ها. مان سان ويهار گهر واري کي مان ڊاڪٽر کي ڏيکاريان. هي ڇو ڏي ڇو ها، اسان کي ڇا تون سڀ هو سمجهو ٿي ڇا ڇو مان پنهنجي گهر واري توکي ڏيان تون هٿ ڏکائي ها مان کي ڄڻ ڏکائڻ نه ٿو اچي تون صرف 5 منٽ موٽر سائيڪل ڏي مان پنهنجي گهر واري کي ڏکائي موٽر سائيڪل ڏيان ٿو مڃي ڇو نه ٿو ڪهڙو تون انسان آهين تو مان مري وينديمانء. نه مردي توکي اهو ڀلا صبح صبح جو مرڻ واري ڳالهه ڇو کنئي ٿي صدقو وڃائين ڇو مرين تون مرين تنهنجا دشمن توکي بچائين ٿو مان اڄ مان سائين قرب ڪيو هيڏي ڏسو. اچا ٻڌ. اچا رو نه رو نه ڳالهه ٻڌ هاڻي وڃ جلدي موٽڻ واري ڳالهه ڪجانء مان دير ٿئي ٿي مان کي جلدي موٽ ها. چوان 2 منٽ تي ٻجهڪي سان ويو ٻڌي مان بس هن کي ڏيکاريان موٽيان ٿو سائين. ها ٺيڪ آ جلدي ڪر وارو ڪر. وي وي. پوپٽ مري وينديمانء. اڙي نه مردين پوپٽ زنده آهي ته تون نه مردين عقل ڪوڪو ته ناهي جو ٽڪڻ ۾ ٺوڪائين. هاڻي ئي ڊاڪٽر کي ڏيکاري موٽون ٿا. اڙي يار هي ٽوپي وارو همراهه الائي ڪاڏي ويو آ ذليل ڪري ويو آ مان کي ڀيڻا منهنجي روزي وئي سڄو ڏينهن بيڪار ٿي ويو آ. شڪر آ مالڪ در ته کليو آ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. ڳالهه ته ٻڌ ڀلا. ها ٻڌاء. هي هن گهر مان جيڪو اهو ٽوپي وارو همراهه ويو. ها ڪراڙي سان گڏ. ها ڪراڙي سان گڏ. اهو منهنجي گاڏي ڪاهي ويو آهي يار ڪاڏي ويو آهي ڪا خبر اٿي؟ اهو ته منهنجو ابو آهي نه يار. ابو آهي تنهنجو؟ ها ابو آهي. ها پوء؟ يار امان جي طبيعت صفا جيڪو آهي سيريس آهي نه هاڻي مان به پريشان آهيان ڏاڏي به پريشان آهي هاڻي فون ڪونهي ته ابي سان ڳالهايون يار 2 منٽ موبائل ته ڏي. اڇا موبائل به ڏيان؟ پيء تو وارو منهنجي گاڏي ڪاهي ويو آ، توکي موبائل ڏيان. ان ڪري ته چوندو آهيان، الله سڀن سان ڀلو ڪري، پهريون منهنجو ڪري. ان کان وڌيڪ الله تنهنجو ڪهڙو ڀلا ڪندو يار. هاڻي منهنجي ڳالهه ٻڌ، پنهنجي پيء سان ڪو رابطو ڪر، جلدي اچي منهنجي گاڏي موٽائي ڏي. يار 2 منٽ موبائل ڏي ته مان فون ڪيان نه ابي کي. ڏاڏي سان ڳالهايان نه، اها بلڊ پريشر جي مريض آهي ويچاري، اها به نه پيالو ڪري وڃي يار. هي خدا کي پنهنجي 2 منٽ موبائل ڏي، 2 منٽ گهر ته هي آهي يار. يار اچي ته ويل ۾ ويو آهيان، مان هاڻي ڇا ڪيان. هاڻي منهنجي ڳالهه ٻڌ، موبائل ڏيانء ٿو، جلدي مان کي موبائل موٽائي ڏي. پنهنجي پيء کي چئو جلدي گاڏي موٽائي اچي. هي وٺ. هي لاڪ ته کوليس نه. اڙي لعنت موبائل ته سڌو جهل نه. هي وٺ. هيئن کولڻي آ. ها هاڻي وڃ وڃ دير نه ڪر. اچان ٿو هڪڙي منٽ ۾، هڪڙي منٽ ۾ آيو. الائي ڪهڙي ويل ۾ ڦاٿو آن ڪدو، تنهنجي قسمت ۾ ائين ئي لکيل آ. لعنتان لکيل ٿي لعنتان. يار هي موالي چنڊو الائي ڪاڏي ويو. موبائل وٺي ويو آ چئي 2 منٽن کان پوء موٽائي ٿو اچان. اڌ ڪلاڪ گذري ويو آ سائين اڃا تائين نه آيو آ. مان نئون پيڪيج ڪرايو آ. چنڊو مان کي لڳي ٿو سڄو پيڪيج منهنجو ختم ڪندو. مري ويو آهيان اڄ ته. اڙي نه هي موالي تنهنجو ڇا ٿيندو ٿي يار. ڪهڙو موالي ٿا؟ جيڪو هن گهر ۾ ويٺو آ مان ڪو موبائل وٺي ويو آ هن کي چئو چنڊي کي موبائل ته موٽائي ڏي. ڪهڙو موبائل ادا ڪهڙو موالي هتي ڪو موالي ناهي رهندو. يار هي گهر ڪنهن جو آ هن موالي جو هاڻي مان ڪو موبائل وٺي ويو آ. ڪهڙو گهر ڪهڙو موالي هل توکي مان ڏيکاران گهر ڏي. واهه ڙي واهه گهر وٺي وڃي جيئن مان کي پادر کارائين. اڙي بابا توکي پادر نه لڳندا تون ڏس سهي نه اندر. هل. هتي ڪجهه آهي؟ ڪهڙي گلي لڳي پئي هي گلي آ. ڪوئي توکي هڻي ڪهڙو موبائل آ؟ اڙي وڏا لعنتي رويا با. هي گهٽي هئي مان کي گهر چئي ڪري مان ڪو موٽر ڀيڙي ويا مان ڪو موبائل ڀيڙي ويا وڏي تعدي ڪري ويا آهن بابا تان. ڀاء هتي ماڻهو وڏا هي لا آهن. هت جيڪي شيء ئي ختم ٿي وئي. سائين هي وڏا چنڊرا ماڻهو هيا ڀا. موٽر ڀيڙي ويا مان کان موبائل ڀيڙي ويا. هاڻي هڪڙو ٻوٽو بچو آ. ان ۾ ٻوٽي ۾ وڃي ڏسان مان جي نصيب ۾ ڇا بچو آ. ڏس ته ان ٻوٽي ۾ آهي ڇا. هاڻي وري هي ٻوٽو بچو. اڙي هي ايڏو هلڪو ڇو آ. داڻن ۾ ته وزن هوندو آ هي ته تمام هلڪو آ. کولي ڏسانس. هين؟ اڙي هي ته گندي آ. Oh no! وڏا ڪو لعنتي ٺڳ هيا سائين. موٽر ڀيڙي ويا واگهون. موبائل کڻي ويا. آخر ۾ سوچيم هن ۾ داڻا آهن، ان جو اٽو پيهائي ڪري ٻچڙن کي کارائيندم. لعنتي بوسو هڻي ويا آهن ڀاء. ها ها توکي ڊاڪٽر هاڻي پڄائيندو هاڻي ڪتي جا پڇي هاڻي ٽوپي ڊرامو ڇڏ رکائين نه پادر بوٿر هي پنهنجو پائي ٽوپي هاڻي اها باقي تو ڳالهائي پيو نه ليڊيز آواز ۾ ماکي قسم سان تنهنجي ماء ياد آئي جيڪي مرون. گذاري وئي. اچڻ وي. لولي پاپ اڄ صفا ائين مزو اچي ويو نه. وڏو مزو اچي ويو. ڪتي جا پڇ هاڻي ڇو ٿو زيفاڻو آواز ڳالهائين. لولي پوپ وارو آواز ڪڍ نه. ڀلي ويم يار مان ولي شيون اڃا شايد مال چونو هلوس ٿا. موالي اچي وئي. اڄ. ابا ان ڪري ته چوندو آ الله سڀن جو ڀلو ڪري پر شروعات مون کان ڪري. توکان ڪهڙي شروعات ڪري تون ڇا ڪري آيو آن. اڙي. موبائل هڻي آئين. ڪنهن کان هڻي آئين؟ اي جيڪو تون موٽر سائيڪل هڻي آيو آن. ان کان موبائل به هڻي آئين؟ موبائل ئي هڻي آيو مانس. مان کي خدا جي قسم پنهنجي ٻنهين پٽن تي فخر آ وڏو. توهان مان سان گڏ آهيو نه مان قيامت تائين بک نه مردم. بک نه ملدي هيو شفا چليو شم تي. رڳو ڏاڏي جو بهانو ڪري مان منٽ ڪڍي ڏنائين موبائل. ايلا شادلا هوندا نه اسان جي روزي پڪي آ. پڪي آ. بس عقل کوکو ته ناهي جو توهان جي ٽڪڻي ۾ ٺوڪان. اڄ توهان جو پيء معنيٰ صفا ائين خوش لڳو پيو آ. حڪم ڪيو ڇا کائيندؤ؟ حڪم ڪلو ڇا کائيني؟ ها. اسان کي مٽن ڪلائي کوائي. مٽن ڪڙائي؟ ها. اٿو. ان سان گڏ ڀنگ به هجي. ها اها به ٿيندي هلو اٿو. هلو.